سارے میݙے دوست محبت کرݨ والے ولاگ ݙیکھݨ اے نوجوان۔ بیٹھے عبدالمجید سارے دا ابھرا نے کاوڑا بیٹھے، فل کاوڑا۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، تسیں ٹھیک ہوسو، اللہ خوش رکھے، وسدے تے ہسدے رہو، اللہ ہر کونے تے کامیاب کرے، میݙی دعا ہے۔ جتھاں پیر ہووے اتھاں ہی خیر ہووے۔ تاں بھائی ہوراں ٻہوں دور دراز توں سفر کر کے آئن پہاڑ پور اچوں۔ پہاڑ پور دے جتنے دوست میݙے ویڈیو ݙیکھݨ والے پن، ساراں کوں میݙے طرفوں سلام تے دعا تھی ڳئی۔ اللہ خوش رکھے۔ عبدالمتین تے محمد ارسلان، عبدالمتین ولاگز بھرپور سپورٹ کریسو، فالو کریسو، لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کریسو۔ میں اپݨے منہ نال آہدا پیاں بار بار، سوہݨے سوہݨے ولاگ بݨیسی، محنت کریسی، رنگ اللہ دی ذات لیسی۔ ایݙے میکوں بھائی ہوریں ملݨ آئے بیٹھن، تصور بھائی، اللہ انہاں نوں خوش رکھے۔ اللہ سائیں اس طرح کے تیݙے ولاگ ݙیہدے ہیں، محنت کریں، اللہ تیکوں رنگ لاوے، دعا کریندے پئے، تیݙی ویڈیو ݙیہدے ہاسے تے ساکوں محبت ہے۔ اللہ انہاں نوں خوش رکھے۔ تے بیسیکل تاں منکیرہ دن تے دریا خان رہندن، اللہ خوش رکھے، اللہ سائیں اس غنی بھرا آکھے بھئی مہماناں کوں کھاݨا لازمی کھواوݨے تے چلدے پئے ہوٹل۔ لالا جی، نکے ہوندے ہاسے، ساݙی چھٹی تھیندی ہئی تے ایویں بھڄ کے ویندے ہاسے، خوش تھی کے گھر۔ میں تاں آہداں کھانے والی تکلیف نہیں کرنی، سفر سارا لمبا ہے، اساں ویندے ہاسے۔ نہ، نہ۔ اے غلط ڳالھ ہے۔ مہربانی ہے جو تساں ٹائم ݙتے۔ اے بالکل غلط ڳالھ ہے عبدالمتین، کھاݨا کھاوݨے، کھاݨے توں بعد ہی سوچے۔ ٹھیک ہے، تہانوں حال اس ٹائم شام ویلے تہاکوں چھٹی ݙیسوں لالا ارسلان، تاں کھاݨا کھوینے ہیں جی، مہماناں کوں ٹائم تھی ڳیا، نماز دا وی ٹائم ہے، کھاݨے توں بعد ظہر دی نماز۔ انشاءاللہ، اللہ خیر کرے، پڑھتے ہیں ظہر دی نماز، کھانے کھانے۔ انشاءاللہ۔ چاچو اعجاز، سلام دعا تھی ڳئی ساݙی۔ بسم اللہ کراں، ݙاڈھا سوہݨا کر کے سانوں کھاݨا ݙیوݨا ہی وے۔ مہمان ساݙے پہاڑ پور چوں آئے۔ قربان تھی ونڄاں چاچو، میݙے مہمان آئے ودن پہاڑ پور چوں، دور دراز توں آئے۔ محبتاں نے، اللہ خوش رکھے۔ کھاݨا بہترین، گریوی سوہݨی لہاوݨی ہے، ݙاڈھا خوش رکھے۔ ملک جی مہمان واسطے اے سی کمرہ ݙے ݙتا۔ ماشاءاللہ، بڑا ٹھڈا کمرہ، وی آئی پی جاہ بݨی پئی ہے۔ اتھے مہماناں کوں ٻلہاوݨ تے مزہ آسی، ہیں؟ ٻہوں مزہ آسی۔ آؤ لالا، بسم اللہ۔ کمرے ݙے۔ تشریف رکھو۔ دعا ایسے ہوٹل تے۔ آمین۔ ماشاءاللہ۔ جی ابو۔ عبدالمتین، شاید تساں پریشان تھیندے پئے، غنی بھرا ساکوں گرمی تے ٻلہا کے روٹی کھویسی نا، تہانوں اے سی والے کمرے۔ الحمدللہ، ملک عزیز ہک اے سی نہیں، ݙو اے سی لائے۔ او اے سی چل ڳئی، اے اے سی چل ڳئی ہے لالا۔ بہت شکریہ، اللہ تہانوں خوش رکھے، اللہ تہاݙے رزق کی برکت پاوے۔ بڑا تعاون کریندے ہو تساں ساݙے نال نا، یقین کرو۔ اللہ برکتاں ݙیوے، میݙی دعا۔ الحمدللہ جی، کھاݨا آ ڳئے، مہمان کھاݨا کھاندے پن، سفر زیادہ ہے، سفر لمبا ہے، انشاءاللہ۔ سفر ٻہوں ڈھڳ سارے، کھاݨا کھانے، آرام تسلی نال، عبدالمتین کھاݨا کھاؤ۔ تسلی نال کھاؤ، آرام نال کھاؤ۔ انشاءاللہ اللہ تہانوں خیر لڳے۔ جی۔ انشاءاللہ۔ الحمدللہ کھاݨا کھا کے تے بھائی ہوراں نوں اجازت ݙینے ہیں، کیونکہ بھائی ہوراں دا سفر ہی ہے۔ عبدالمتین ولاگ توں ونڄ کے سرچ کرو، لازمی تے سپورٹ کرنی ہے بھائیاں۔ میں اپݨے منہ نال آہدا وداں۔ تساں محنت کریسو، ہمت نہ ہاریسو، ٹھیک ہے؟ تہاݙا سفر ٻہوں ہئی، اتنا دل نال تساں آئے ہیوے، تاں تساں بس محنت کرو، ٹھیک ہے؟ باقی بھائی ہوراں بڑا اچھا کم کریندے پن، میں انہاں دے ولاگ چیک کیتے ہن، تھمبنیل ٻہوں سوہݨے ہن، بڑی محنت نال ولاگ بݨیندے ودن، تاں ضرور ونڄ کے یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے عبدالمتین ولاگز لازمی سرچ کرݨے، میں باقاعدہ سکرین شاٹ وی لا ݙیساں انشاءاللہ۔ تاں بھائی ہوراں سفر کر کے آئن ٻہوں زیادہ، تاں سارے مطلب کہ اساں دلوں احساس تھیندے یار، اتنا سفر اور اتنی محبت، تاں یقین کرو بھائی بندے دا دل بڑا خوش تھی ویندے۔ بس اے کریں کریں ساری مجبوری ہوندی ہے، اساں گھر کوئی نہ ہوندے۔ کوئی مسئلہ ہی کوئی اللہ خوش رکھے۔ مل کے بہت خوشی تھئی، بہت مہربانی۔ ضرور ہوئے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ عزتاں ݙیوے سوہݨے بھراواں کوں۔ اللہ سائیں عزتاں ݙیوے۔ ماشاءاللہ۔ اٹھ چردا پیا لالا۔ ہاں، چردا۔ تنگ کیتی کھڑے۔ مہماناں کوں ٹورم تے گھر واپس آ ڳیاں۔ عبدالرؤف لال تے ابو جی گھا ٻیٹھے کپین۔ مل گھا ہی گھدا سے۔ اپݨا گھا مکائیندے کھڑے ہیں جو اے ساری صفائی کرنی ہے درختاں دی۔ صفائی کرا کے ایٹھا ستھرا کر کے اول ڈھڳ سارا پیا۔ اول سٹیسوں، ہل مریسوں، اڳوں سیالے والے گھا دی تیاری کرے۔ دوستو، اے گھا ہݨ ختم ہے، ݙیکھو مل گھدا سے، اے بالکل اڄ ختم تھی ڳئے بس۔ مجید لبھ ڳئی ہے۔ مجید لبھ ڳئی؟ لبھ ڳئی ہے، شکر ہے۔ شکر ہے، شکر۔ کہیں ݙسے لالا؟ میکوں ݙسے ہک دوست اتھاں علاقے دے، ہاں۔ او گھن آئن۔ گھن آئن؟ انہاں نوں کال آئی ہے بھئی اساں اتھاں ویڈیو ݙٹھی ہئی غنی بھرا چینل تے۔ اچھا، شکر۔ بھئی اݙاں انہاں دے علاقے دا ہے۔ وت انہاں کول ݙو ترائے ݙیہاڑے ریہے ہی ہے، لیکن انہاں کول ولا اڳاں نکل ڳیا ہے۔ وت او شودے آپ جلو لالا، پتہ کرو۔ فاروق واجو۔ وت او پچھوں ڳلیندے۔ ابو سارے کن وینے وت پتہ کیتی آؤں۔ ماشاءاللہ، ونڄو ݙیکھا یار، پتہ کیتی آؤں۔ بڑا افسوس ہے، غریب بندہ، شکر ہے مل ڳیا۔ شکر ہے یار، میکوں تاں سچی پچھو ݙاڈھا ہݨ سکون آ ڳیا۔ خوشی تھی ڳئی۔ غریب گھرانے تے ہن، غریب ٻچے ہن، شکر ہے لبھ ڳئے۔ لالا فاروق تیاری کرینے تے بھائی۔ لالا طاہر فجر نال چھی ٹائراں والی گݙی تے چڑھ ڳئی ہے۔ اے پٹرول ہے، ڈیزل ہے؟ نہ، ڈیزل نہیں، پاݨی۔ پاݨی، اچھا، میں تو سمجھے پاݨی۔ او بسم اللہ۔ ماشاءاللہ، گھا شا کپی کھڑے وے لالا۔ ہاں، خیر ہوئی ہو، خیر ہوئی۔ سݨا لالا، خیر ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ مہربانی ہے۔ اے گھا وکے جی سامݨے۔ ساݙے بوہے تے نال آئی، بالکل ساکوں سہولت تھی ڳئی۔ عید مبارک ہو۔ سانوں بھائی اساں ہݨ گھر پہنچے ہیں۔ عبدالرؤف بھائی ݙسا، جیلے واٹس ایپ چیک کیتی، واٹس ایپ تے میسج آئے پن بھئی تہاݙا بندہ جی فلاݨی جاہ توں مل ڳیا، اساں تہاݙی ویڈیو ݙٹھی آئی، سانوں شناخت تھئی ہے۔ ڈھیر خوشی تھئی ہے۔ بھائی آ وڑ۔ شکریہ جی، ہاں، الحمدللہ۔ آ ڳئی ابو خوشی۔ الحمدللہ۔ سچی تے پریشانی بڑی بݨی رہی ہے نا، اللہ معاف کرے۔ تسلی ٹھیک ہے، امی خوش ہیں، شکر۔ امی ابو ٹھیک ہیں؟ جی ہاں۔ ہݨ گھر ہے جوان؟ جی۔ ابو ودے؟ ابو کونی ودا۔ اچھا، ابو کونی ودا۔ اچھا، اے چارپائی استاد واسطے صحیح۔ بہت وݙی خوشی دی ڳالھ اے ہے، الحمدللہ، الحمدللہ، جیڑھی اساں ریل لائی آئی نا، بھئی ساݙے علاقے دا غریب نوجوان ہے تے گم تھی ڳئے تے بڑے پریشان ہن، ٹھیک ہے، ٻہوں ساری پریشانی بݨی ہوئی پورے علاقے واسطے، ٹھیک ہے، کیونکہ اڄ جیڑھا نا میں تہانوں ݙساواں بھئی روزگار بغیر حال، بالکل وی کوئی حال کونی، ٹھیک ہے، فجر تے ݙیہاڑی تے نکلدن، سارا ݙینہہ لوگاں دے کول مزدوری کر کے اپݨا پیٹ پلیندے پن، گھر چلیندے پن، تے ایہو جیہا واقعہ بݨ ونڄے تے 15، 20 ݙیہاڑے بڑی پریشانی بݨی رہی ہے۔ الحمدللہ سب توں وݙی خوشی دی ڳالھ اے ہے بھئی چلو جیڑھی اساں ریل لائی آئی، جنہاں دوستاں اس ریل کوں ݙیکھ کے ساکوں اپݨے نوجوان تک پہنچائے، ڳول کے ݙتے، اساں دل نال شکریہ ادا کریندے پئے ہیں۔ تے او جیڑھے بھائی دی محنت ہے، جیڑھے ریل ݙٹھی ہے تے پچھوں بھڄدا رہیے، ڳولیندا رہیے۔ اچھا، سݨݨ چ آئے غنی بھرا بھئی ݙو ݙیہاڑے جیویں عبدالرؤف ݙسیندا پئے، واٹس ایپ میں ہݨ چیک کیتی ہے نا، واٹس ایپ تے میسج آئے پئے ہن نا۔ مطلب واٹس ایپ چیک کرݨ the time نہیں لڳا، میسج زیادہ ہوندن، تو اتھے میسج آئے پئے ہن بھئی، اس تہاݙی ریل لڳݨ توں پہلے ݙو ݙیہاڑے ساݙی بیٹھک تے بھائی رہن، ساݙے نال ٻولدے نہ ہن، کھاندے پیندے ٹھیک ہن، لیکن ٻولدے نہ ہن ساݙے نال۔ اس توں بعد غائب تھی ڳئے، جیلے تہاݙی ریل لڳی تے ساکوں بڑا افسوس تھیا بھئی تے غنی بھرا دے علاقے دا نوجوان ہے، تاں اساں پچھوں پھردے رہے ہیں ڳول کے، تے اساں ولا جیڑھا نمبر اساں ویڈیو تے ݙٹھا ریل دے وچ، اتھے انہاں رابطہ کیتے ساݙے پڑوسیاں نال، اساں تاں سفر وچ ہاسے، گھر کوئی نہ ہاسے۔ تاں بہرحال اے ہے کہ الحمدللہ خوشی تھئی ہے، شکر ہے نوجوان مل ڳئے۔ تے جنہاں بنداں اے محنت کیتی ہے، ٹھیک ہے، اے اللہ دی رضا واسطے انہاں محنت کیتی، اللہ پاک انہاں کوں نیک اجر عطا فرمائے۔ اساں او نوجوان دی تصویر وی لیندے پئے ہیں تے شکریہ وی ادا کرینے اس پورے علاقے دا، انہاں دے پورے خاندان دا، اس بھائی دا اساں دل نال شکریہ ادا کرینے۔ اللہ پاک بھائی کوں خوش رکھے۔ بہت مہربانی۔ جنہاں میݙے دوستاں کول رہیا، جنہاں ڳولے، میݙے طرفوں انہاں کوں سلام تھی ڳیا۔ اللہ تہانوں خوش رکھے، وسدے رہو، اللہ سائیں عزتاں ݙیوے۔ غریب گھرانے دا ہے، ماء پیو پریشان، بھیݨاں بھرا پریشان، 20 ݙیہاڑے توں دا بھائی ݙیہاڑی تے کونی ڳیا، کیونکہ گھر ہی پریشانی بݨی رہی۔ اللہ تہانوں خوش رکھے میݙے سوہݨے بھرا۔ اے جوان، اے ٻولدا گھٹ ہے، چٹے کپڑے ہن تاں باقی اس توں بعد وت کالی جتی ہے، لیکن ہݨ کپڑے ہی چینج ہن تے جتی وی چینج ہے۔ چڑھ کے ڳیا ہے۔ ویندا پیا ہے۔ بات اس توں اڳاں کتھی آئے؟ بس روڈ توں ٹردا ڳیا ہے یا کشے تے چڑھ کے ڳیا ہے؟ ٹردا۔ الہادی ہسپتال دے کول جے راتی روٹی دے تے ہوٹل دے تے روٹی کھاندا ہے، اتھاں کون تیکوں روٹی کھویندا ہے؟ پتہ نہیں، اصل ذہنی مسئلہ ہی ہے نا، ذہنی توازن دا مسئلہ ہی ہے۔ نوجوان اس جنہاں دا علاج کروینے ہیں تے انشاءاللہ ٹھیک تھی ویسی۔ سارے میݙے دوست محبت کرݨ والے، ولاگ ݙیکھݨ، اے نوجوان ہے، اللہ ایکوں خوش رکھے، شکر ہے۔ اچھا، انہاں ذہنی توازن دا مسئلہ ہے، مطلب ذہنی مسئلہ ہے بھائی ہوراں دا نا، تاں باقی اللہ بہتر کریسی۔ تساں جیڑھا نا علاج لازمی کرواوݨا، اساں تہاݙے نال ہیں، ٹھیک ہے، پورا علاقہ تہاݙا ساتھ ݙیسی انشاءاللہ، ساݙے ݙیکھݨ والی آڈینس we تہاݙا ساتھ ݙیسی، ایندا علاج کرواؤ۔ کوئی ایندی عمر کونی، انشاءاللہ ٹھیک تھیسی۔ ایݙا مسئلہ ہی کونی، سچ ٻولدا ݙٹھا بیٹھا۔ صحیح ٻولدا بیٹھا۔ کونی اتنے، کونی۔ ایݙا مسئلہ کونی۔ اللہ ایکوں صحت ݙیسی۔ اللہ صحت ݙیسی۔ انشاءاللہ، اللہ صحت ݙیسی۔ تساں علاج صحیح تے بھائی دا۔ انشاءاللہ، جیڑھا نا رمضان بھائی کوں میں آکھا ہے، ٹھیک ہے نا۔ ہݨ تہاݙے ابو جی ہوراں تاں ملے کونی۔ بہرحال تہاݙے ابو جی ہوراں کوں، تہاݙی امی جی ہوراں کوں، ساراں کوں مبارک ہووے، شکر ہے تہاݙی اے پریشانی ختم تھی ڳئی ہے۔ 15، 20 ݙیہاڑے توں بڑی تکلیف ݙٹھی ہے۔ رمضان بھائی کوں ساݙے طرفوں مبارک ݙے۔ ساکوں ٻہوں رمضان ڳیا کݙے؟ ٹھیک ہے جی، ݙیہاڑی تے لڳ۔ ݙیہاڑی تے لڳ پئی۔ تے غریب بندے جی ݙیہاڑی مزدوری کرݨ والے، ݙیہاڑی بغیر انہاں دا گھر ہی نہیں چلدا جی۔ سویرے ٹردن شام ویلے ول۔ وستی دا غالباً ناں ذہن تے نہیں آندا۔ اچھا، محسن شاہ دی وستی۔ تے اے کروڑ توں اڳاں آئے؟ جی ہاں۔ اچھا، جتھاں پہلے رہی ہے نا استاد جی، او ہائی کوئی بیٹ بوگھ ہے؟ جی ہاں، بیٹ۔ بیٹ بوگھ ہے تے رضائی شاہ تے تعلق ہے، اتھے رہی ہے نا؟ جی ہاں، بیٹ بوگھ ہے۔ اچھا۔ لما بیٹ بوگھ۔ انہاں تعاون کیتا ہے؟ جی ہاں، الحمدللہ بڑا تعاون کیتا۔ اللہ انہاں کوں خوش رکھے، بہت مہربانی، مہربانی۔ جوان مل تاں ڳئے، لڳدا ایویں ساݙے نال کاوڑا بیٹھے۔ اساں سارے بندے ایݙوں ٻیٹھے ہیں، ݙیکھو، پرہاں منہ چا کریندے۔ بھائی ٻیٹھے، ساݙے استاد ہی ٻیٹھے، اساں ݙوہیں بھائی ٻیٹھے، عبدالمجید ساݙے نال ابھرا نہیں، کاوڑا ٻیٹھے، فل کاوڑا۔ بتائیں کیوں سٹوری ویڈیو لائی ہے؟ نہیں، عبدالمجید گھر ولݨا پئے ڳئے تائیں۔ ہاں؟ عبدالمجید استاد جی ݙو ݙیہاڑے کیتے نا اتھے مزے، اتھے ناشتے تے روٹیاں تے ایندی خدمتاں۔ ہے لالا مجید، اور ݙیکھ، او جنہاں کوں روٹی کھاندا نہیں ہے، جنہاں دی چونک تے سلام کر چا انہاں کوں، ہتھ ہلا چا، ہتھ ہلا چا۔ ایں ہتھ ہلا نا مجید۔ شاباش، سلام کر، ایں کر، ایں کر، ایں۔ نہیں کریندا پیا، فل کاوڑا پیا وے۔ چلو، اللہ کرم کریسی انشاءاللہ۔ ابو جی کوں سلام آکھائے۔ ٹھیک ہے، لازمی ساݙے طرفوں مبارک ݙیوائے۔ تے باقی رمضان بھائی کوں وی۔ اللہ خوش رکھے۔ تے استاد جی انہاں دی صحت واسطے دعا وی کرو، اللہ کرے ٹھیک تھی ونڄے۔ تے انشاءاللہ جیڑھا نا نال نال اساں دعا وی کرینے ہیں۔ ٹھیک ہے۔ تاں غریب ساتھی ساتھ ݙیسوں انشاءاللہ، اپݨے جان جتنا ہو سڳدا تے علاج کروینے، انشاءاللہ ٹھیک تھی ویسن۔ انشاءاللہ سارے دوستاں دعا کرنی، اللہ ایکوں صحت ݙیوے۔ اساں ایندا علاج شروع کریندے پئے، ایندے بھائی تے ابو ہوریں ساتھ ݙیندے پن، اساں جیڑھا کجھ کر سڳسوں، اللہ ایکوں صحت چا ݙیسوں۔ تے غنی بھرا ہݨ تے ٻہوں لیس کھنڈا گھدا ہے، ٹھیک ہے، مکھݨ تے ڈھڳ لا گھدا ہے۔ ہݨ گھر چل، ٹھیک ہے، میں ایڈیٹنگ کر دی، حالے اپلوڈنگ کر دی، سٹوریاں دی اپلوڈنگ ہی ہے اڄ۔ حقیقت ہے، تیݙا کم ٹھیک پئی۔ ہاں، اڄ نا اساں سٹوریاں اپلوڈ کریندے پئے انشاءاللہ۔ اڄ شام ویلے پہلی ساݙی سٹوری اپلوڈ تھی ویسی یا کل تھی ویسی انشاءاللہ۔ نواں پیج ہر شے نویں تیار ہو چکے، یو کے the account monetise تیار ہو چکے، تے انشاءاللہ سٹوری وی آسی۔ سارے دوستاں فوکس کرنی ہے، اساں کولیب کریسوں وݙے پیج نال، ٹھیک ہے؟ تے انشاءاللہ ضرور ݙیکھݨی ہے۔ باقی اے ہے کہ بھائی ہوراں دی شکر ہے پریشانی دور تھی ڳئی ہے۔ تاں میں تاں ولاگ لمبا تھی ڳیا، اجازت گھنوں چا ولاگ دی۔ میݙی ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کرنا ہے، سبسکرائب کرنا ہے، فیس بک تے شیئر کرنا ہے، فیس بک پیج کوں فالو کرنا ہے۔ مینوں اجازت ݙیو، اللہ حافظ۔